رب اني اسڪنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتڪ المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل افئدة من الناس تهوي اليهم وارزقهم من الثمرات لعلهم يشڪرون. صدق الله مولانا العظيم. اللهم صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. گذريل جمعي تي جيڪا ڳالهه پاڻ شروع ڪئي هئي ۽ جتي پهتاسين، حضرت ابراهيم عليه السلام کي باهه ۾ اڇلائڻ جون تياريون ڪمپليٽ ٿيون. منجنيق شيطان جي مشوري سان ٺاهي وئي، پر نمرود اٽڪل ڪئي ته ابراهيم آهي سچو، متان بچي نه وڃي، باهه ئي متان نه ساڙيس، پوء ته مرڳو سڀ ماڻهو مسلمان ٿي ويندا. تنهن ڪري ڪا اٽڪل ڪريائون ته حضرت ابراهيم عليه السلام کي سندس ڪپڙن منجهان هڪڙو وڏو جبو، سو حضرت ابراهيم عليه السلام کي ڏنائين ته هي پائي پوء وڃ. هيڏانهن کان جيڪڏهن ابراهيم عليه السلام نه به سڙيو نه ته وري ٻٽاڪ هڻڻ سولو ٿيندو ته منهنجي قميص پاتل هئس نه. اڄڪلهه وڃي حرام پيون معنيٰ هن زماني کان وٺي اتان ئي شروع آهي. حضرت ابراهيم عليه السلام کي جيئن ئي اڇلايائون اندر پهتو ته پهرين ڌڪ ۾ نمرود وارو جبو سڙي چٽ ٿيو. حضرت جبرئيل عليه السلام اڳ ۾ ئي جنت جي ڪپڙن جو جوڙو کڻيو بيٺو هو. هي پايو سائين.